ماشاءاللہ جی، بڑا خوبصورت ویو ہے جی، کیا بات ہے۔ بھائی شفیق صاحب، یہ کیڑی جگہ ہے؟ ناڑ۔ ناظرین، بالکل ایک نئی جگہ تساں کی اس وزٹ کرانے پے آں، ناڑ آبشار۔ بہت ہی خوبصورت جگہ ہے۔ اور ناظرین، اساں بالکل آبشار نے کول آئی گئے آں۔ تے السلام علیکم ورحمۃ اللہ۔ ناظرین، اس وقت اساں موجود ہاں راجدھانی قبرستان جڑا بنتے ہے، اس نال پارک بھی ہے۔ تے بڑی خوبصورت ماشاءاللہ جگہ ہے۔ تے بڑا ویو زبردست ماشاءاللہ، تساں کی سارا اس نے وزٹ کراساں۔ اور اساں نال موجود ہیں اس وقت قاری مدثر صاحب ہیں، بلال درزی صاحب ہیں، بھائی شفیق صاحب ہیں، بھائی اسد صاحب ہیں اور بھائی سعید صاحب ہیں اور بھائی علیشان صاحب کدھر گئے نا؟ اچھا، بھائی علیشان صاحب پچھے ہیں جی، ویڈیو بنانے پے۔ تے ناظرین، بڑا خوبصورت ویو ماشاءاللہ۔ بھائی شفیق صاحب، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ہو؟ اج کدھر آئے ہو؟ پھرنے ترنے سے آئے ہو؟ ماشاءاللہ۔ بھائی اسد صاحب، کیا حال ہے تساں نا؟ بھائی اسد صاحب جڑے نا، اے اساں نے ڈڈیال نے، بس کچھ دناں نے مہمان ہن، جائی رہے کدرے۔ تے اساں ہیں، چلو، الوداعی پارٹی ہوئی جائے۔ کوئی اساں آئے ہیں، جمعہ دیہاڑا سی، چلو، اساں کہ پھری تری اچھاں۔ ہن جاساں اگے ناظرین، آبشار پر، جڑی آبشار ساون تے بھادرو نے مہینے چ صرف ہونی ہے۔ تے بڑا خوبصورت ویو ہے ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، بڑا خوبصورت ویو ہے۔ کیا بات ہے جی۔ فلا لهو يثنيه عن سيره ولا بڑے خوبصورت پودے ہیں۔ اچھا قاری صاحب، یہ کس چیز نا پودا ہے؟ یہ کس چیز نا پودا ہے؟ چنار۔ یہ چنار نا درخت ہے، مطلب کشمیر کی خوبصورتی ہے۔ کیا بات ہے، چنار۔ اس نے کیا کوئی اے کشمیر نی پہچان ہے۔ پہچان ہے، کیا بات ہے بھونا جی، کشمیر کی پہچان ہے۔ ماشاءاللہ جی، بہت خوبصورت۔ اگر آج میں ساتھ نہ ہوتا تو آپ کو کون بتاتا؟ بس جی، کر سکتے نہیں۔ مہربانی ہے۔ تے کیا بات ہے جی۔ اور اس علاوہ جی، تکی سکنے ہو، ماشاءاللہ بڑا خوبصورت ویو ہے، بڑا خوبصورت نظارہ ہے۔ یہ بالکل راجدھانی، یعنی کوٹلی روڈا پر، راجدھانی بالکل روڈا پر ہی اے جناب قبرستان بنتے ہیں، پارک وغیرہ نال۔ تساں کی دسنی ہے کہ کھجوراں نے بوٹے بھی ہیں، کھجوراں بھی لگیاں۔ ربي أيا غافرا رجوتك عفوا ولا ماشاءاللہ ناظرین، اے تے کھجوراں لگیاں ہیں۔ اج تساں کی کھجوراں بھی دسنے آں کولوں۔ کھجوراں نا گچھا لگیا، ماشاءاللہ، کیا ہی بات ہے جی۔ ڈڈیال چ بہت گھٹ ہی تساں تکی ہوسن کھجوراں۔ اور ماشاءاللہ راجدھانی مقام پر ایک قبرستان ہے، اتھے سب تو خوبصورت چیز میکی لگی ہے، جڑیاں اتھے چار پنج بوٹے جنہاں وچ کھجوراں نے کافی بڑے بڑے گچھے لگے ہوئے۔ اس نوں تکی سکنے ماشاءاللہ، پار سامنے بوٹا ہے، ادھر پار بھی ہیں، بڑا خوبصورت ویو ماشاءاللہ۔ ناظرین، اس وقت اساں پہنچی ہیں، جلے آں اگے ناڑ نی طرف، آبشار نی طرف، مگر سامنے جڑی آبشار سو نظر آئی ہے، اے بلی پوڑیاں کول پہنچو، راجدھانی کول تھوڑا جہا اگے ہے۔ تے پار سامنے اے آبشار ہے، بڑا خوبصورت ویو ماشاءاللہ، اس نا بھی دیکھو، کافی نظارہ پیارا۔ ناظرین، اگلی ویڈیو چ کوشش کرساں، نیکسٹ ویڈیو چ، کہ اے آبشار ہوئی گئی، نیچے جڑا دریا ہے، بڑا خوبصورت نظارہ ماشاءاللہ، اتھے پل بھی ہے، پل ہے نہیں، اس نال ایک پارک بنتی ہے چھوٹا جا، اور اج کل تے پوڑیاں بھی بنتی ہیں تھلے دریا ٹلنے واسطے۔ تے بڑا زبردست نظارہ ہے، وہ سارا تساں کی وزٹ کراساں اگلی نیکسٹ ویڈیو انشاءاللہ۔ اساں نا یوٹیوب چینل سبسکرائب کرسو۔ ماشاءاللہ جی، بڑا خوبصورت ویو ہے جی، کیا بات ہے۔ بھائی شفیق صاحب، یہ کیڑی جگہ ہے؟ ناڑ۔ ماشاءاللہ جی، ناڑ نے مقام پر ہاں۔ کیا بات ہے جی، بڑا خوبصورت ویو ہے ماشاءاللہ۔ گڈیاں آئی رہیاں تے جائی رہیاں، بڑا زبردست ماشاءاللہ۔ اے چشمہ ہے، اے چشمے نا پانی ہے قاری صاحب، اے چشمے نا پانی تکی سکنے جی، کتنا خوبصورت ویو ہے، زبردست ماشاءاللہ۔ ناظرین، بالکل ایک نئی جگہ تساں کی اس وزٹ کرانے پے آں، ناڑ آبشار۔ بہت ہی خوبصورت جگہ ہے اور میکی اے لگنا کہ ڈڈیال نے کوئی بندہ اساں تو پہلا اتھا نہ آیا ہوسی۔ اے مطلب بہت ہی خوبصورت ایک نئی جگہ، ایک ماشاءاللہ زبردست جگہ جی۔ تساں تکسو کولوں تکسو، کول ہی مزہ ہے۔ اور ناظرین، کچھ دناں بعد انشاءاللہ میں آساں تے او اوپر جیہڑی جگہ ہے، اتھے تساں کی وزٹ کراساں۔ تے کیا بات ہے ماشاءاللہ جی، بہت ہی نظارہ، کیا بات ہے۔ تے جنے تھکی گئے نے نال جیہڑا ہے۔ تے موٹر سائیکل پر آئے نا۔ تے بہت خوبصورت ماشاءاللہ ویو ہے جی۔ ایک جنا او اچھنا پیا تھلے، جیہڑا رہی گیا سی پچھے۔ تے انشاءاللہ جی تساں کی عنقریب ویڈیو بناساں، صرف اسے نہیں ہوسی۔ اور سارا اس نے وزٹ کراساں تساں کی اوپروں۔ تے انشاءاللہ بڑا خوبصورت جی ویو ہے جی۔ تے اساں نی ویڈیو تساں کی پسند آئی۔ ناظرین، اساں بالکل آبشار نے کول آئی گئے آں۔ تے اساں نی ویڈیو تساں کی اچھی لگی ہوئے تے اساں یوٹیوب چینل سبسکرائب کرسو تے لائک شیئر ضرور کرسو۔ تے انشاءاللہ عنقریب تساں کی سارا اک ویڈیو وچ پورا تساں کی اس نا نظارہ کرایا جاسی اور پورا اس نا جناب تساں کی تفصیل نال ویڈیو بنسی۔ تے ہن اجازت گھنساں۔ تے نیکسٹ ویڈیو وچ ملساں انشاءاللہ۔ اوکے، اللہ حافظ۔